اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیز طالبات، آج ہم کل والے سبق کا باقی حصہ پڑھیں گے، تو آئیے سبق کا آغاز کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ لام زبر ال، ہا زبر ہا، الہا، میم زبر ما، الہما، حمزہ نون زبر ان، شین زبر شا، انشا، را زبر را، انشرا، حمزہ نون زبر ان، قاف زبر قا، انقا، ضاد زبر ضا، انقضا، دال میم زبر دم، دال زبر دا، دم دا، میم زبر ما، دم دما، عین سین زبر عس، عین زبر ا، عس ا، سین زبر سا، عس عسا، حمزہ عین زبر ار، با پیش بو، ار بو، دال پیش دو، ار بدو، نون عین زبر نار، با پیش بو، نر بو، دال پیش دو، نر بدو، یا خوا زبر یخ، را پیش رو، یخ رو، جیم پیش جو، یخ رجو، یا حا زبر یح، سین زبر سا، یح سا، با پیش بو، یح سبو، یا شین زبر یش، را زبر را، یش را، با پیش بو، یش رابو، یا شین زبر یش، ہا زبر ہا، یش ہا، دال پیش دو، یش ہدو، تا را زبر تر، ہا زبر ہا، تر ہا، قاف پیش قو، تر حقو، تا عین زبر تر، را زیر ری، تعری، فا پیش فو، تعریفو، حمزہ قاف پیش اق، سین زیر سی، اقسی، میم پیش مو، اقسمو، یا با پیش یوب، دال زیر دی، یوب دی، حمزہ پیش او، یوب دی او، یا نون پیش یون، فا زبر فا، یون فا، خا پیش خو، یون فخو، یا نون زبر ین، قاف زبر قا، ین قا، لام زیر لی، ین قلی، با پیش بو، ین قلی بو، یا پیش یو، واو سین زبر وس، یو وس، واو زیر وی، یو وس وی، سین پیش سو، یو وس ویسو، سا زبر سا، قاف پیش قو، ساقو، لام تا زبر لت، ساقولت، حا پیش ہو، شین زیر شی، ہوشی، را تا زبر رات، حوشی رات، سین پیش سو، طا زیر طی، سوطی، حا تا زبر حد، سوطی حد، کاف پیش کو، شین زیر شی، کوشی، طا تا زبر طت، کوشی طت، نون پیش نو، شین زیر شی، نوشی، را تا زبر رات، نوشی رات، نون پیش نو، صاد زیر سی، نصی، با تا زبر بت، نصیبت، حمزہ زبر ا، سا را زبر سر، اثر، نون زبر نا، اثرنا، واو زبر و، سین طا زبر سط، وسط، نون زبر نا، وسطنا، فا زبر فا، را غین زبر رغ، فرغ، تا زبر تا، فرغتا، تا حمزہ زبر تا،
تا واو پیش تو تا تو نون زبر نا تا تون یا سین پیش یس قاف واو زبر قو یس قو نون زبر نا یس قون یا فا زبر یف عین زبر یف لام واو پیش لو یف علو نون زبر نا یف علون یا عین زبر یا میم زبر ما یا ما لام واو پیش لو یعملو نون زبر نا یعملون یا عین زبر یا لام زبر لا یعلا میم واو پیش مو یعلمو نون زبر نا یعلمون یا ضاد زبر یاد حا زبر حا یاد حا کاف واو پیش کو یضحکو نون زبر نا یضحکون یا کاف زبر یک سین زیر سی یک سی با واو پیش بو یکسبو نون زبر نا یکسبون یا دال زبر یاد خا پیش خو ید خو لام واو پیش لو ید خلو نون زبر نا ید خلون یا نون زبر ین زو پیش زو ینزو را واو پیش رو ینظرو نون زبر نا ینظرون تا عین زبر تا با پیش بو تعبو دال واو پیش دو تعبدو نون زبر نا تعبدون حمزہ نون زبر ان عین میم زبر ام ان عم تا زبر تا ان عم تا حمزہ نون زبر ان ذال را زبر زار انذر نون الف زبر نا انذرنا حمزہ نون زبر ان زالام زبر زل انزل نون الف زبر نا انزلنا خا زبر خا لام قاف زبر لاق خلق نون الف زبر نا خلقنا را زبر را فا عین زبر فع رفع نون الف زبر نا رفعنا واو زبر و ضاد عین زبر ضع و ضع نون الف زبر نا و ضعنا نون طا پیش نط فا زبر فا نطفہ تا دو زیر تین نطفتن عین با زیر عب را زبر را اب را تا دو پیش تون اب را تون زا جیم زبر زج را زبر را زج را تا دو پیش تون زج را تون تا دال زبر تد کاف زیر کی تز کی را زبر را تذکیرہ تا دو پیش تون تذکیراتون میم سین پیش مس فا زیر فی مسفی را زبر را مسفیرہ تا دو پیش تون مسفیراتون میم حمزہ پیش مو صاد زبر صا مو صا دال زبر دا مو صادا تا دو پیش تون مو صاداتون وقف مو صادا میم سین زبر مس غین زبر غا مس غا با زبر با مس غابا تا دو زیر تین مس غاباتین میم قاف زبر مق را زبر را مق را با زبر با مق رابا تا دو زیر تین مق راباتین میم تا زبر مت را زبر را مت را با زبر با مت
ربا تا دو زیر تین مت رباتن تا دو زبر تاب لام یا زیر لی تا دو لی لام دو زیر لن تا دو لی لن تا قاف زبر تا واو یا زیر وی تقوی میم دو زیر من تقوی من صدق اللہ العظیم. اس سبق کا باقی حصہ کل پڑھیں گے انشاءاللہ. اللہ حافظ.